إخواني أخواتي، السلام عليكم، أهلا وسهلا بكم. الزول في اللون، الدكتور راشد مابد معكم أون ديريكت. بونجور أتو الموند. يفو أتو بري بارتاجي، يفو بارتاجي سيت فيديو كار إلي تري إمبورتون. يا خواتي لازم تشاركوا هذا الفيديو. عبد المؤمن القدور تاع سوناتراك، البيج دي جي تاع سوناتراك، هو اللي مد الغاز باطل لفرنسا، هو اللي مد البترول توتال، هو اللي جاي يديرنا غاز تاع صخري يقتل الجزائريين. هو عبد المؤمن وتقدو اللي يخدم على صيا لازم يروح من الجزائر. والبارح hier عبد المؤمن القدور انارغي لي الجزائريين en leur disant que la production n'a pas été affectée par la grève. اخواني اخواتي، من فضلكم بارطاجيو وعطيو هذا الفيديو في كل بلاصه. لازم لو ديمونش نهار الحد 17 مارس كاع الناس تاع سوناترا، كاع الخدامين ادمينستراتيف اي بترولي غازي كاع يديروا لا غريف. لازم ديروا كاع لا غريف في سوناترا حتى ولد قدور يروح. يفو بارطاجي سيت فيديو، يفو كو تو لي الجيريان كومبرين. Pendant que vous êtes en train de vous battre pour le pouvoir, pendant que vous êtes en train, l'opposition est en train de vouloir récupérer le mouvement. Moi, je pense à l'Algérie. La Sonatrach, c'est elle qui nous nourrit. Nous avons un espion, un espion de la CIA, ou un PDG de la Sonatrach. لو ديمونش 17 مارس كاع الخدامين تاع سوناتراك يديروا اون غريف جينيرال باش يولوا وتقدور اللي البارح تمسخر بهم قال لهم درتوا لا غريف بوريا. نعطوا له الدرس اللي لازم يروح. واذا كان واحد من الخدامين عطاوه اون سانكسيون نعاودوا نديروا يومين، لان كل نهار يجيب ملايير يخلصوا. انا نقول لكم اخواني اخواتي، بارطاجيو هاد لا فيديو، بارطاجي سيت فيديو. لو ديمونش 17 مارس لا سوناتراك اي تو لي امبلويي دون لي سيت دو برودكسيون دون لي سيت ادمينستراتيف غريف جينيرال بور لو ديبار دو اولد قدور اي بيرسون نو فو توشرا. نو نافون بلو بيزوان دو غاز دو شيست. نو نو بوفون با اكسبتي qu'un gars qui travaille avec la CIA, qui s'appelle Abdelmoumen Oud Kaddour, puisse être le PDG de la Sonatrach, alors qu'il a donné le gaz à la France jusqu'en 2043, il a offert le pétrole, et il a amené Exxon et d'autres sociétés pour le gaz de schiste, qui va empoisonner tout le sud algérien, toute l'Algérie, nos dattes, notre agriculture, notre eau potable. C'est la survie. Moi, ce qui m'intéresse, c'est l'intérêt de l'Algérie. Ikhwani ya khawati. Ya khawati ya khawati. Al-Qawail al-Barbara, ya al-Zawiya. Ya sahab al-Zawiya, ya al-Jazayr, où rakoum. Lazem tukhurjou m sonatrak. Ya sahab al-Sahra. Hadak le nahar al-Had. 17 mars. Andkoum une grève générale. Bach oul tkudouri rouh. Ou nerjou sharaf ta al-Jazayr. ونحبسوا الغاز اللي نمدوه باطل لكاع البلدان، والغاز اللي نمدوه الصهيونيين تاع الزرايا اللي ما يقتلوا في الصهيونيين يقتلوا في الباليستين. جو كونت سور فو اخواني، بارطاجي سي فو بلي، بارطاجي سيت فيديو. ال اي تري امبورطونت، ال اي اوسي امبورطونت كو لا غريف دو فوندردي لا مارش. اليوم لازم اود قدور يكيت لا سوناتراك اي اون لو بورسوي دوفون لا جوستيس pour trahison. Ikhwani akhawati, je vous fais confiance. Netkel alikoum. Passez le message. Je fais ce message dans l'intérêt de l'Algérie. Je fais ce message dans l'intérêt du peuple algérien qui vit dans la misère pendant que Oud Kaddour donne notre gaz à Israël, à la France, le pétrole à Total et à toutes les sociétés internationales avec des commissions. Il est milliardaire. Son fils est milliardaire. Il faut le punir et le juger. إخواني أخواتي نتكلم عليكم، ما تنساوش النهار السبت نهار الحد 17 مارس 17 مارس
كاع الخدامين تاع سوناتراك اللي راني ندافع عليهم عندها بزاف، ودرتكم لي فيديو راني معاكم ما كاش لي يقيسكم. واذا يمدوا واحد يعطوا له عقابه واحد نعودوا يومين. السلام عليكم، je vous embrasse, je compte sur vous pour que vous transmettez ce message. C'était le docteur Rachid Mabed qui vous parle, à votre service et au service de la nation. J'aime le peuple algérien et j'aime aussi tous les Algériens et la nation. Assalamu alaikum, azulf lawan tanmir, au revoir à tous.